بمبرو ۽ پنور بدين ۽ سانگهڙ جو ڌوم ڌوم مقابلو هوندو سڀاڻي بمبري سان. واه ري واه. ٽيشن ٿي لاء اچ ٿو ناجائزي نه ڪر. ۽ ڀورو ڀيل ٿڪ ڪر ٻيو ڪار ناهي هو ڪڪر. پنج سکيا فقير حسين فقير. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي مون سان گڏ آهي منهنجو پيارو ڪزن اعجاز سولنگي اسان هينئر موجود آهيون پٺاڻ ڪالوني ٽنڊو آدم ۽ دلور موري لڳ وچ ۾ سانگهڙ واري روڊ تي موجود آهيون ۽ هتي ميلو آهي پٺاڻ ڪالوني ٿيندو آهي حضرت جلال شاهه جو ميلو ٿيندو آهي تمام پراڻو ميلو آهي اسان توهان کي هي 4-5 سالن جا ملاکڙا توهان کي ڏيکاريندا آهيون اڄ توهان کي اسان هي پهريون ملاکڙو ڏيکارينداسين هتي ٻه ٽي ملاکڙا ٿي چڪا آهن ۽ آئون توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي آهيان ۽ مير حسن ڀنڀري جي اڳواڻي ۾ ميلو ٿيندو انائونسر لونگ ملاح آهي ۽ جيڪو هتي انائونسمينٽ ڪندو ۽ اڄ توهان کي پهريون ملاکڙو شيئر ڪنداسين ملاکڙا ٽي وي تي ملاکڙا ٽي وي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ هي پٺيان اسان جي ملاکڙي جي تياري آهي ۽ هاڻ اسان ملاکڙي طرف هلنداسين وڏيون مهربانيون قرب توهان جا مولا توهان کي سلامت رکي. ۽ اڄ پهتو آ اسان جو دوست نه پر اسان جو ڀاء آهي يوٽيوب جو نمائندو آ امير حسن سولنگي هي مير حسن سولنگي هي يوٽيوب جو نمائندو ڪونهي هي اسان ملن جو نمائندو آ هر جاء تي اسان سان گڏ هوندو آ. مير حسن سولنگي ڪوريج پيو ڪري ملاکڙي جي ميلي جو مالڪ آهي اسان جو ڀاء حسين ۽ اسان جو اڳواڻ آهي مير حسن ڀنڀرو. ۽ يوٽيوب جو نمائندو آ مير حسن سولنگي. پهلوان مير حسن ۽ پهلوان ملهار. سيڌي جهڙي ڪڏ پيو ڪڍي خدا جو قسم. هوشيار ٿي هوشيار ٿي سيڌي سيڌي قابو ٿي ويو. واه ڙي واه ادا بس سيڌي. او خدا او خدارا. اهو ئي ڀنڀرو اسان جو هڪڙو آ ضلعي ۾. اهو پهلوان مزار اٿئي پويان. واه ري واه بلال. پهلوان بلاول ۽ پهلوان ڏاڏو ڏاڏو بگٽي بلاول مطلب پهرين مقابلو سخت. هوشيار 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 خبردار ٿي ڏاڏا واه ري واه واه ري بلال واه اهو بلوان بلال جي واه جو واه بلوان آهي به ٽڳڙ ۽ بلوان گل منير خاص ڪيلي ۽ پهلوان راهب ٽڳڙ ۽ بلوان گل منير خاصخيلي بلائي ھزار روپيا منھنجي ڀاء واھ فقير حسين فقير ڳائي جو ھزار بلا ھيڏانھن ڀلو بلال کي انعام ڏيو گل منير جو قدر ڪيو. پهلوان زوب ٻرڙو ۽ پهلوان. ڪاشف بلوچ ادا هيڏا ٻرڙا پهلوان ڪاشف. پهلوان ڪاشف ۽ پهلوان مير حسن جو ڀائٽيو آ ۽ ڀلو پهلوان آ ڪاشف. پرڻ زوئي به ٻرڙو ۽ پرڻ علي شير علي رضا ٻيا ويو پهلوان ڪاشف ۽ پهلوان زوئب زوئب ٻرڙو ۽ پهلوان. ڪاشف، ڪاشف مير حسن جو ڀائٽيو آ ۽ ڀلو پهلوان آ. پهلوان ڪاشف ۽ پهلوان زوئب ٻرڙو. ادا بس ٻرڙا، ٻرڙا بس بابا. ادا ڪيڏانهن ٿو هيڏانهن کڻيو وڃين. اهو ڇا آهي؟ نعره حيدري. واه ري واه. ادا وڙهن ڀوت. پهلوان گمشاد ۽ گل تيار ڪري ريشم. پهلوان گمشاد ۽ پهلوان گل ملوکاڻي. منهنجي ڀائٽي کي ڍڪ ڏنا اٿس. پهلوان ريشم ۽ پهلوان معشوق علي ملوکاڻي. پهلوان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ريشم ريشم ڀيل. پهلوان ريشم ڀيل ۽ پهلوان معشوق علي ملوکاڻي. خبردار ٿي ڀيل هوشيار ٿي ملوکاڻي لڳي ته. پهلوان معشوق ۽ پهلوان ريشم ريشم ڀيل. واه واه ري واه واه ري معشوق واه. ادا معشوق کي انعام ڏيو. معشوق ملوکاڻي ڀلو پهلوان آ. معشوق کي انعام ڏيو. پهلوان ملهار ۽ پهلوان واه واه ري واه ري واه ري ڀنڀرا واه. ادا جهڙي ڪمال جي ٽرڪ ڪلٽي ڪئي. رسن ڀنڀرو. ادا ڪنهن جي مل رهيل آ اڳي مل. چنيسر خاصخيلي ۽ پهلوان بادل بادل مري ۽ ڀلي جوڙي آ بل جهڙي جوڙي آ پر هنن ڏي بل ڪونهي اڃا ۽ ڀلي جوڙي آ انشاء الله فقير هزار ٿي ويو. فقير حسين فقير واه واه ري واه واه ري بادل واه. يار 10 10 ڪهڙي ڳالهه آ. جيڪو هو سو سوجهي نه ڏيندو ان کي الله ڏسندو مون کي 10 ڏيو منهنجا. 10 جو حق آ يار هي اهڙو پهلوان آ ۽ 10 کان وڏي ڳالهه ڪونهي پهلوان راهب ۽ پهلوان واه ري واه. اهو پهلوان گل منير خاصخيلي ماريو واه ري واه خاصخيلي. مير حسن کي انعام ڏيو مير حسن جنهن اسان جي مل کي اجاگر ڪيو آ پوري دنيا ۾ ته اهو مير حسن سولنگي آ يوٽيوب جو نمائندو آ ۽ ڪراچي جو آيل مهمان آ ۽ دوستن کي اپيل آ. ادا هزار ڏنئينس هزار ۽ دوستن کي اپيل آ ته هن کي انعام ڏيو. پهلوان ڪاشف ادا هاڻ بس ڏيو هاڻ ڇا ٻڌايان ادا ڇا پر ٿي ڇا ٿيو اٿئي. واه ري واه. ادا انهي انهي کي ڌڪ ڏي نه انهي کي ڌڪ ڏي هن کي ڌڪ ڏي. ڏاڍو مڙس هئين يڪو ڏاڍو مڙس ٿي هليا وڙهو نه هاڻ ڇو ڇو ٿو ٿو. هٿيار ڪري انور. هاڻي هو ٿڄي باهه گهلي آيو آهي، مون کي ملي آهي کاري تڪ رپيا. هاڻي ڪري 10,000 بل، هي ٻوڙي جو پٽ نه وڙهئي. مون پنهنجو پلاند ورتو آهي. نعري حيدري ڪرا بل. ۽ پهلوان عابد ٿهيم ۽ انور انور ملوکاڻي واه ري واه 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 ري واه. هاڻي بلال وا، اهو بلال بلال ڀنڀرو، اهو مير حسن جو ڀائي بلاول وا. هاڻي بلاول ۽ زوئيب ٻرڙي جو مقابلو ٿيندو. حڪم آ صدر جو، زوار او زوار. جوان ڇا ڳوٺ ڪاٺيون کپائيندو آ ڇا ڪندو آ. اندازه واري نڪر اچي پران چنيسر خاصخيلي ۽ باطن مري. اندازه واري نڪر هي رسم ٿي لايا چوندو ناجائزي نه ڪر ملون دس ناجائزي نه ڪر هيڏي عابد ٿهيم ۽ انور ملوکاني هٿ پهرين عابد ٿهيم ۽ انور ملوکاني. 200 بل عابد تي فقير حسين جا 200 انور ۽ عابد ڀلي جوڙي آ ادا 500. ادا زواري نه ڪر ناجائزي نه ڪر ڪنهن سان عابد سائين ۾ انور هن ڏاڏو علي گورنگ. هوا تريا جو تو اڄ فائنل ڪبي جا تون کٽين جا مان کٽان. اظهار الائي بيگ مري ۽ ڀورو ڀيل سخت مقابلو آ. ڀورو به ڀورو آ زوار به زوار آ. هيڏي ريسان ڀيل معشوق ملوکاڻي ۽ عابد جو قدر ڪيو. خدا ڀائي ڀلو پهلوان عابد سائين ادا ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو دوستن کي اپيل آ ويهي رهو هيڏي هٿ ڀيڄي آيا ڀورو ڀيل جا زوار وا زوار الائي بيک مري ۽ ڀورو ڀيل مري ۽ ڀيل سخت مقابلو آ وا ڀورا وا والي زوار وا هر تنهنجي مرضي تنهنجي مرضي هڻ ۾ ته وڻ ۾ منهنجا پور لاڏا. هڪ 2000 الائي بک مري. ادا ٻيو ڌڪ ڪر ٻيو ڪار ناهي هوڪ ڪر. اي زوار الائي بک مري يا پنهنجي باهه ڇنڊي غريب ڀيل کي ڌڪ ڏئي. الائي بک سو کان ٻئي گجر. ٿي سگهي 200 ته هجي گهٽ ۾ گهٽ ڀلي جوڙي آ. ڪاشف کي انعام ڏيو. مير حسن جو ڀائٽيو آ ڀلو پهلوان آ. پهلوان گل ۽ پهلوان غمشاد غمشاد مري. عابد ٿهيم انهن تي بلا واه ري واه. اجائي ڇا ٿو ڪري. ڀيل مون کي ڪلهه ڌڪ ڏنا سڀ ڀيل آمرا اڄ مان هڪڙو آ ريشم ڀيل ۽ بلوان معشوق علي ملوکاڻي پهلوان معشوق علي ملوکاڻي ۽ پهلوان ريشم ڀيل، پهلوان بلال ڀنڀرو ۽ پهلوان زوب ٻرڙو ۽ پهلوان معشوق علي ملوکاڻي. هوشيار ٿي ڀيل، خبردار ٿي ڀيل، هوشيار ٿي ملوکاڻي، واه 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 ري ڀيل واه. پهلوان ريشم کي بل ملي ويو. ڀنڀرو قدر ڪيو ريشم جو ريشم کي انعام ڏيو واه ري واه واه ري زوئب واه زوئب ٻرڙو ۽ پهلوان بلاول بلاول اهو مير ڌڻي جو ڀائٽيو آ. بلاول ڀنڀرو مير ڌڻي جا ٻچا آهن ۽ خانداني ڇا ٿيو؟ مرزا جي گهوڙي هجي ها ته دمچي ٻڌڻ ڪونه ڏي ها. ٻنهي ٽنگن ۾ ته هلندئي. ڪاريگر چنيسر. ۽ پهلوان بادل مري. پائلي دا ڀلو پهلوان آ رشته مان بنڀرو واه بلاول واه هي بلاول تنهنجا وارا واه بلاول واه زوهيب ۽ بلاول زوهيب ٻرڙو ۽ بلاول بنڀرو ڀلي جوڙي آيا به ۽ فقير جو بل آ 500 مريء مريء. ڦري آ پويان ڦري آ پويان ڦري آ هتي رک. عرف بلاول. لڳي تاڙي، لڳي تاڙي. او بلاول بنڀرو، ننڍڙو بلاول بنڀرو جا واجا مل دسي، زهيب گر، هڻ نه هتي هتي، نعرائي حيدري، هڻ نه ته وڻ ۾ منهنجا مور لالا، ٺڪا ڪرائينس مڙئي. او پلڻ ڪنهن سان خاص ڪري بادل مري، 3000 رپيا. هيڏي مري ۽ ڀيل. چنيسر خاصخيلي. 3000 حسين فقير جو. واه بادل واه. واه بادل واه ادا هاڻي ٻين کي ڇا ڪيون. ادا ٻيا ويهي رهو. ڀلو پهلوان آهي چنيسر خاصخيلي رستم ۽ بادل مري به بادل آ ۽ ڀلي جهڙي آ واه. واه واه بادل مري واه اهو بادل مري. ڀلو ڪم ٿيڻ آ آئون نه هوندو آهيان ته هي ڪم ڪندو آ هي به انعام جو حقدار آ ۽ چچڙ پنهنجو انعام وٺي. ادا چچڙ تون وڃ ڀاء حسين ڏي ۽ توکي ونڊ ڏيندو گنج ۽ سخي آ. فقير حسين فقير ڳاهو، ڀورو ڀيل ۽ پهلوان زوار ۽ پهلوان بادل کي انعام ڏيو، چنيسر جو قدر ڪيو. پهلوان ڀورو، ڀورو. 10 رپيا به ڪونه ڏنو، 10 رپيا به ڪونه ڏنو يار. واه ري واه ادا بس او زوار زوار تون زواري ڪري آيو آهين مولا جي واه ري واه. واه ري واه واه ري واه ري واه مونکي ٽي ٽي ڌڪ ٻروچ بلوان مير حسن ڀنڀرو ۽ بلوان گل منير خاصخيلي. خاصخيلي هي ڀلو پهلوان آ خاصخيلي به خاصخيلي آ ۽ ڀنڀرو به ڀنڀرو آ. ڀيل هلي چريو. هن جي چٻي ڦٽجي پئي آ ڀيل جي. واه هي ڀلا پهلوان. ۽ پهلوان مير حسن ڀنڀرو، ڀنڀرو ۽ خاصخيلي. ۽ آخري بلاگڙو سڀاڻي بل انعام به سڀاڻي واه ڀنڀرا واه اهو پهلوان مير حسن ڀنڀرو جنهن واه جو ڊاٺو هنيو چاڙهو پيو ڪري ۽ پهلوان گل منير واه واه ري خاصخيلي واه. هي ڌماڪا پهلوان آهي گل منير خاصخيلي جنهن ٻنهي ڀائرن کي ۽ بل. معصوم هن سان بي واجبي ڪئي آ سوار پهلوان بلال ۽ پهلوان زويب تياري ڪري گل منير ۽ پهلوان مير حسن ڀنڀرو تياري ڪري گل منير ۽ پهلوان مير حسن ڀنڀرو پهلوان بلال ۽ زويب زويب ٻرڙو ۽ ڀوري کي انعام ڏيو، ڀوري جو قدر ڪيو، توهان جي ٻچن جيترو آ. ڀوري ڀيل کي واري وا، واري بلال وا، واري زويب وا، بلاول ڀنڀرو ۽ زويب وا، هڻ هڻ. هڻ هڻ. واه ري واه. واه واه ري واه واه ري بلال واه اهو بلگي ادا رکي وارا يا بتي مير حسن ڀنڀرو ۽ بلوان گل منير خاصخيلي مل پوئين مقابلو سخت ۽ ڀوري کي انعام گهوڙي پيا ڏين دوست پهلوان انهن مان جيڪو چڙهيو ته بادل مري مقابلو ڪندو واه ري واه واه ري ڀنڀرا واه واه ڀنڀرا تنهنجي زوري واه خاصخيلي تنهنجا واه واه ري واه واه ڀنڀرا واه اهو پهلوان. مير حسن ڀنڀرو جي واهه جو ماريو پهلوان گل منير کي هاڻ بادل ۽ پهلوان مير حسن ڀنڀرو مقابلو ڪندا. يوٽيوب چينل ملاکڙو جنهن ۾ پوري سنڌ جا ملهه ڏسندو اتر لاڙ جا ها ڀيل ها ڀيم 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 ها ڀيل ها ڀيم. منهنجي ته ڳوئي ڦاٽي هنن ڪجهه به ڪونه ڪيو. ها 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 بس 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 ڀيل غريبن ڀيل غريبن ڇلي ڪير ڪندو لابارو ڪير ڪندو. گهوڙا مون توکي بچايو ريشم. ها مقابلو سخت پاسا نه پٽيو. ها هل گهوڙا ري تي آئون جان. هل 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 مريو بچي ويو. هشو هوشيار ڀيل هوشيار ٿيم. اڳيان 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 مئي ناک مئي ناک مئي ناک مئي ناک اڳيان اڳي جنگ مئي ناک. ها همي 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 مري گيو مري گيو مري گيو ماٿرو مار ماٿرو مري گيو مٿان ها مون ته سوٽو ڪجهه به ڪونه ڪيو. لڳي تاڙي ريشم ڀيل لا لڳي اهو ڀيل به. ۽ بلاول سخت مقابلو ها هل هيڏو ڊگهو هوشيار ٿي هوشيار ها زوار ها ها هتي دس ته خبر پوي نه ڀيل ٻار هو هن کي دسي ۾. هوشيار هوشيار بلاول هوشيار بلاول مري گيو مري گيو مري ويو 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 هوشيار قابو مٿان جاڙو مٿان هل هتي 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 اوري ٽنگ اوري ٽنگ اوري ٽنگ ٺڪا ڪرائي ته خبر پئي. ٺڪ مريا مريا ختم نه درود مر گيا مردود. پنهنجي ملن کي ها کڻ ساٿ کي خبر پئي. ۽ بلاول. مٺائي وٺو، ڪشمش وٺو، معجون وٺو، خريداري ڪيو، پڇاڙي سيٺ جا لڪڙا به پٽي وڃو. ڪا شيء نه ڇڏجوس. اچي ويو آ مراد، پر اهو پروگرام ڪينسل آ. لڳي تاڙي مراد پاڻ لاء، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. بس هل هل بس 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 بس. او الائي الائي او الائي قسم the کيتا آهي بس. دوستو پهلوان مراد پنهور. مراد پنهور اچي ويو آ، جنهن کي ملڻو آ اهو اچي ملي، جيڪو انعام ۾ آندو رکيو ويٺو آ اهو مراد کي انعام ڏي، باقي مراد پنهور رسي ويو، اچي ويو، پهچي ويو. ڀنڀرو ۽ پنهور بدين ۽ سانگهڙ جو ڌوم ڌوم مقابلو هوندو سڀاڻي ڀنڀري سان چئلينج مقابلو. سڀاڻي 3 بجي چئلينج مقابلو 15,000 بل مير حسن ڀنڀرو ۽ مراد پنهور جو چئلينج مقابلو سڀاڻي لڳي تاڙي جي خوشي ۾ لڳي تاڙي پاڪستان ۾ ڀٽائي قلندر جتي به تايو مير حسن سدائين تايو محبتون ڏيو تان به اتي محبتون ڏيو جي مير حسن پاڪ جي پنهنجي چينل کي هلائي وڏي مهرباني ڀاء مراد الله ڪري به لائڪ شيئر ڪرڻ بلڪل نه لو you love you love you. وڏيون مهربانيون دوستن جون صحيح.